السلام علیکم، کیا حال وال ہے جی؟ ٹھیک ہو؟ سارے دوست خیر خیریت نال ہو؟ گرمیاں انجوائے کریندے پئے ہو؟ امید ہے جو سارے دوست خیر خیریت نال ہوسو۔ ہک تہاݙے نال عجیب واقعہ میں شیئر کرݨا چاہندا پیاں۔ واقعہ اے ہے جو پرسوں ماموں پرویز آندے پئے ہن گھر کنے، تے میں انہاں کوں ریسیو کرݨ ونڄݨا ہئی۔ میں ونڄ کے بریک لائی ہے اسٹیشن دے نال، اپݨا جیڑھا ساݙا اورنج لائن اسٹیشن ہے، اتھاں ہک عجیب و غریب میں واقعہ ݙٹھے، وی میں تہاݙے نال شیئر کراں کہ اڄ کل دے لوگ، اساں اڄ کل دے دنیا دے وچ اساں خود کوں کتنا مصروف کر گھدے۔ ایں چیز کوں مصروفیات نہیں سے آکھ سڳدے، ایں چیز کوں اساں، مطلب ایں حد تک مصروفیات نہیں ہووݨی چاہیدی بندے کوں۔ اتھاں اگر واقعہ میں اے ݙٹھے، میں ویڈیو بݨاوݨ میں مناسب نہیں سمجھا، میرا دل آہدا پیا کہ ویڈیو بݨا کے ݙکھاوݨی چاہیدی ہے۔ اتھاں اگر ہک لاش کوں چا کے آئن صرف چار بندے، چار بندے، ݙو اڳوں کندھا ݙتی ودن، ݙو پچھوں۔ میں آکھیم چلو، یوژول لاش کوں گھن تے آندے پن، پچھوں وی لوگ ہوسن کوئی، جیویں اساں لاش کوں کدیں ونڄ کے مطلب کہ قبرستان گھن ونڄݨ چاہندے پئے ہوندے ہیں یا کجھ کرݨ چاہندے پئے ہوندے ہیں۔ اتھاں صرف چار بندے، اڳوں پچھوں کوئی کائنا، چار بندے ڳلی چوں لاش گھن کے آندے پن۔ اچھا، اڳوں ول رکشہ ٹائپ، پھٹا رکشہ ٹائپ یا جیویں ہوندے اس قسم لوڈر ٹائپ آکھ گھنو، لوڈر دے وچ رکھے نے، لٹائی نے لاش کوں، لاش کوں لٹا کے گھن تے ونڄݨ پن۔ ول میں اڳوں تے تھیا، میرے کولوں برداشت نہیں تھیا، میں کہ پچھاں سہی کیا سچویشن، کیا ماجرا کیا ہے؟ انہیں کہ سئیں ہک بندے the death تھئی ہے، بزرگ دی، تے اساں جیڑھے نا اوں بندے کوں قبرستان گھن تے ویندے۔ میں کہم جنازہ؟ آکھے جنازہ تھی ڳئے۔ جنازہ تھی ونڄݨ دے بعد چار بندے گھن کے اوکوں قبرستان ویندے پئے ہن۔ پنجواں او آ جیڑھا رکشے دا، لوڈر the driver آ۔ آکھݨ دا مطلب اے ہے کہ ہوندے کوئی رشتہ دار کائنا ہوسن، اوں بندے دے کوئی محلے دار کائنا ہوسن، اوں بندے دا کوئی دوست احباب تعلق والے کائنا ہوسن۔ ہر کوئی ہوسی پیا، دوست ہی ہوسن، محلے دار ہی ہوسن، رشتہ دار ہی ہوسن۔ صرف آکھݨ دا مطلب ہے کہ انہیں بندے کنے ٹائم کائنی۔ کوئی جاب ہولڈر ہن، کوئی جاب کنے تھک کے آئے ہوسن، کہیں جاب تے ونڄݨا ہوسی، کہیں دے کوئی مسائل ہوسن، کہیں دے کوئی، اتنا انہیں گوارا نہیں سمجھا کہ ہیں بندے کوں جیڑھا شودا مر ڳئے، اللہ تعالیٰ کوں بہشت بریں اچ اعلیٰ مقام عطا فرماوے، کہ ہیں کوں گھن کریں اساں قبرستان تک گھن ونڄوں۔ کہیں بندے گوارا نہیں سمجھا۔ کیوں؟ مصروفیات زیادہ۔ کیوں؟ ساݙے کنے ٹائم کائنی۔ ٹائم نہ ہووݨ دی وجہ کنے۔ کیا انہیں لوگیں اے نہ سوچا ہوسی کہ کل اساں وی تاں مرݨے؟ بے شک اتھاں قبرستان کائنی کم، اتھاں اڄ کل جیڑھا لاہور the routine ہے، او اے ہے کہ ونڄ کے اتھاں قبرستان دے وچ پیسے ݙتے، او قبر ہی مار ݙیندن، بݨا ݙیندن، بندے دفنا ݙیندن، جو وی ہے، جو وی ہے، قبرستان تک ونڄݨ لازمی ہوندے میرے خیال۔ سارے لوگ نہ ونڄن، کجھ لوگ ونڄن۔ ہوں بندے دا جیڑھا بندہ شودا فوت ہے، اوندا جنازہ انہیں چار لوگیں تاں کائنا پڑھیا ہوسی۔ ظاہر ہے محلے دار ہے ہوسن، رشتہ دار ہے ہوسن، دوست احباب ہے ہوسن، اور انہیں اپݨی مصروفیات دی وجہ کنے، انہیں اپݨے ہی دی وجہ کنے او قبرستان تک ونڄݨ گوارا نہیں سمجھا۔ چار لوگ، چار لوگ، او وی میں کوئی قریبی رشتہ دار، ہوندے بیٹے آکھ گھنو، ہوندے بھائی آکھ گھنو، جو وی ہن، او شودے مجبوری ہے انہیں دی۔ مجبوراً گھن تے ویندے پئے ہن۔ او قسم میرا دل آہدا پیا کہ میں ویڈیو بݨا کے اپݨے دوستاں نال شیئر کریساں، لیکن ولا مناسب نہیں سمجھا یار، میں کہ نہ، اچھی ڳالھ کائنی۔ اپݨے آپ کوں اساں ہک تاں ایڈوانس سمجھݨ شروع تھی ڳئے ہیں۔ بھئی اساں ہݨ میں ایݙا اتنا وݙی سٹیٹس، ڈگری، میݙا فلاں ڈھمکاں، میں اتنا بزنس، میں لاش کوں مونڈھا ݙے کے قبرستان تک گھن ونڄاں؟ نہ، ہک تاں اساں اپݨا اے سٹیٹس بݨا گھدے۔ ݙوجھا سٹیٹس اے بݨا گھدے سے ٹائم کائنی ساݙے کنے، ڈیوٹی تے ونڄݨا ہے۔ یا ڈیوٹی توں آئے ہیں، تھکے ودے ہیں، ساݙے کنے ٹائم کائنی، تھکے ودے ہیں، گھر ریسٹ کریندے ہیں۔ اے چیزاں ساکوں ٻہوں دور گھن کے ویندیاں پئن۔ ساݙی مطلب ہک اے دی مسلمان ہووݨ دا، ہک ہندا ہووݨ دا، آکھ گھنو کہ ٻہوں اساں پچھوں تے تھیندے ویندے ہیں۔ اے چیزاں ساکوں دور گھن کے ویندے پئن، رشتہ داری کنے، ساݙے تعلق کنے۔ انٹل ہک مردے کوں قبرستان تک گھن ونڄݨ تک وی اساں گوارا نہیں سمجھدے پئے۔ مصروفیات ساکوں، اور آہدے کہ ایڈوانس تھی ڳئے جی، ساݙے کنے، اساں ایڈوانس ٹیکنالوجی کوں یوز کریندے پئے۔ اے چیزاں ایڈوانس کائنی، مرݨا ہر بندے کہ تھوڑا جیہا مرݨ والے کوں پروٹوکول ݙے ݙیوݨ کوئی وݙی ڳالھ کائنی۔ انہیں دے لواحقین کوں وی دل دی تسلی تھی ویندی ہے۔ کیوں کل اے وقت ساݙے اتے آوݨے، اڄ جیڑھا انہیں دے اتے آیا پئے، ہمسایاں دے اتے آیا پئے، رشتہ داراں دے اتے آیا پئے، کل ساݙے اتے آوݨے۔ کل اساں خود مر ونڄݨے، ساکوں ول کیا پروٹوکول ملسی؟ کل ساکوں ول، ساکوں تے چار بندے گھن تے ویسن۔